اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ ء توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من اوں شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ، دروت سلام شمارا سر باتاں۔ دعا انت کہ دائما جوڑ وش و دراہ و سلامت باتے، وتی زند ءِ تہا ہچ وڑیں گم، ہچ وڑیں سکی مگنداتے، دائما گل باتے، شات باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ راہداریں گوشداروکاں، مروچی پشنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ اپریل ءِ ماہ ءِ مروچی 13 تاریخ انت و ہمے رنگا مبارک رمضان شریف ءِ مرچی 22می روچ انت۔ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں مئے بیلی و ہمبل میر بالاچ خان بلوچ، وہدے کہ ایچ پی ٹی جوسک ءَ مزنیں دوریں ہند و دمگاں مئے توار ءَ رسینگ و سر کنگ ءِ ڈبہ و ذمہ گون ءَ۔ چو مدام ءِ وڑا مروچی ہم مئے بیلی، مئے ہمبل، مئے دائمی ہمراہ انجینئر محمد الیاس بلوچ ءَ ہمے رنگ ءَ ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور و کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ ہم گوں زیبائیں رنگے ءَ سمبھینگ ءِ جہد ءَ کنت و اے پروگرامانی نگرانی کنگ ءَ انت ہم اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں ہمبلاں، بیلیاں، بانکیں گوہاراں۔ پروگرام کلکشان ءِ تہا یک رندے پدا کجام یک نوکیں گلیں گوشداروکے مارا گوشدارگا ایں و گوں ما ہمگرنچ و ہمراہ دار بوگ لوٹیت، گڑا پرائی ہاترا نمبر ءَ گوشاں، 033510274 و 03358101825، بزاں 03225102744 و 03358100825 ءِ سرا شما گوں ما میسج ءِ ذریعہ ءَ نزدیکی کت کنے، پروگرام سباہ ءِ مستاگ ءِ براہ و جلواہاں دو سری جوڑ کت کنے۔ مڑداریں گوشداروکاں، گپ و گالاں گونڈ گریں، بندات ءَ زکی شمے پرماش و لوٹ ءِ پدا آسمی بلوچ ءِ وشیں توار ءَ سہب ءِ سمین ءِ وشیں سوت ءَ ما شما گوشداریں، دانکہ شمے بالاد وشنود بہ بی۔ پدا گوں شما کمو گپ و تران کنیں، وتی کمپیئرنگ ءَ شمئے دیما پیش کنیں، پدا شمئے میسجاں گشادی ءَ ہوار گیجیں و جہد کنیں کہ شمئے پرماش، لوٹ و تماہاں ہم پیلہ و سرجم بکنیں۔ گڑا گیشیں ہبر و حال نہ کنیں، بندات ءَ گوشداریں وش تواریں آسمی بلوچ ءِ وشیں توار ءَ، پسند و لوٹ شمئے جندے۔ لوگ ءِ ترا ڈس ءَ دیاں، کمو ترا سرپد کناں۔ نی لال ملوک و در بیاں، سہب ءِ سمین کمو بجل۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، لوٹاں اچ شما پہلی، سوت کپی کنگ کپت، پرچہ کہ وہدے سک باز کمی بی، شمئے میسج ہوار گیجگی آں، شمئے پرماش ہم شنگ و تالان کنگی آں، گپ و تران ہم گوں شما کنگی، گپاں سک لک کنیں، پرچہ کہ دانکہ شمئے میسج ہچ رنگا پشت مکپاں۔ مڑداریں گوشداروکاں، مئے زیکیں ایر کتگیں ٹاپکیں کہ مرچی ما گوں شما ہبر و حال کنیں، گپ و تران کنیں کہ انسان ءِ چیر و اندریں لائکی و صلاحیتانی بابت ءَ، انسان ءِ چیر و اندریں جوہری صفتانی بابت ءَ۔ اگاں مردم جہلانکی ءَ بچاری تا ہچ انسان اللہ پاک ءَ بے جوہر و بے صفت ءَ ودی نہ کتا۔ ہمک مردم ءِ تہا وڑے نہ وڑے ءَ اللہ پاک ءَ شری، خوبی، خاصیت مان کتگاں۔ نوں کجام مردم وتی شریاں، وتی لائکیاں، وتی ایبلٹیاں، وتی جوہری توانائیاں یا وتی جوہری ہما صفتاں چون پیش داری، اے گوں مردم ءِ جند ءَ بندوکیں۔ انچو گوشنت کہ آندیک ءِ دیما ہر کس وتارا گندی، بلے اے گپ ہم یات دارگی ایں کہ ہما لیمبو پہ پرنچگا آپ داں کہ پہتہ بہ بی۔ بلوچ گوشاں کہ ہشکیں جنتر وتی دنتاناں پروشی۔ اگاں آ مردمے ءِ تہا جوہری صفت ہستاں، اگاں یک مردمے ءِ تہا لبزانکی سنچ و لائکی ہستاں، اگاں یک مردمے ءِ تہا آرٹ و فن و ازم و ہنر ءِ لائکی ہستاں، گڑا الم ایں کہ آ ایشاناں گوناپ دیگ ءِ جہد ءَ بکن و وتی جوہری سپتاں دیما بیاری، پہ چاگرد ءَ ندر بکن و وتی ہمے سپتاں پہ دومی مردم ءَ فائدگ مند جوڑ بکن۔ انچو گوشنت کہ یک مردمے تہا ہر چیز بہ بی، بلے آ تنا وہدا کہ ڈن ءَ در مئیت، دومی مردم آئی ءَ را مگندیت و مماریت و محسوس مکن، تنا وہدا آ چیز ءَ را ہچ رنگیں ازمی یا سپتی یا کجام تو گوشت کنے، ہچ وڑیں کمالے، ہچ وڑیں لائکی، ہچ وڑیں سنچی آئی ءِ تہا بوت نہ کن، تا وہدے کہ مردماں ہما شری، ہما سپت، ہما خوبی، ہما جوہری سپت سر بوت مہ کنتیں۔ و دومی رنگا اگاں ما بچاریں، تا انسان ءِ تہا، یک انسانے ءِ تہا کلیں شری بوت نہ کناں۔ یک انسانے ءِ تہا کم شری آں، یک انسانے ءِ تہا گیش شری آں، یک انسانے ءِ تہا ہچ شری ءِ جند ہم بازیں وہداں نہ بنتیں، بلے اے گپ حق و حقیقتیں، راست و تچکیں کہ ہچ انسان چہ بے جوہر نہ ایں۔ بلوچ گوشگ کہ تیگ ءِ بے جوہر پہ سجگ آبدار نہ بی، ہما تیگ کہ بن و بیہا ہچی نہ بری، گڑا یقیناً تو آئی ءَ را ہمینچو بسج ءِ سوہان بجن ئے، آ برگ ءِ صلاحیت ءَ چی بے جوہر ایں۔ بلے انسان ءِ تہا وڑے نہ وڑے ءِ لائکی، وڑے نہ وڑے ءِ شری، وڑے نہ وڑے ءِ خوبی ہستاں۔ نوں اے انسان ءِ کمال ایں، اے انسان ءِ بود ایں، اے انسان ءِ لائکی ایں کہ آ وتی تہا کجام ہما چیر و اندریں لائکیاں، جوہری سپتاں درشان کن و پہ چاگرد ءَ وتی ازم ءَ، وتی ہنر ءَ، وتی فن ءَ، وتی آرٹ ءَ پیش دارگ ءِ وسیں جہد ءَ کنتیں۔ و عام رنگ ءَ ما یک مردمے تہا درستیں شریاں گندگ لوٹیں، یقیناً اے بوت نہ کنتیں۔ اے بوت نہ کنت، یک مردمے تہا کلیں شری نہ باں، یک مردمے تہا کم شری باں، یک مردمے تہا گیشتر شری باں، یک مردمے تہا کمتر شری باں۔ و بلے بازیں وہداں ما نندیں کاکا کشی کنیں و انچیں کاکا جوڑ کنیں کہ یک مردمے تہا اے شری بہ باں، اے شری بہ باں، اے شری بہ باں۔ اگاں اے شریانی تہا یک شری مہ بی، گڑا ما آ مردم ءَ را ریجیکٹ کنیں یا آ مردم ءَ را ما کاملیں پرفیکٹیں انسانے گوشت نہ کنیں۔ چوناہا زندگی ءِ تہا ہچ انسان کامل بوت نہ کن۔ وڑے نہ وڑے ءَ انسان ءِ تہا کمی بنتیں۔ او زانتکاریں ہچ مردم چہ دیم ءِ مردما پرفیکٹ بوگ، مکمل بوگ، کامل بوگ ءِ امید ہم نہ داری، پرچا کہ انسان ردی کاں، انسان ءِ تہا کوتاہی ہستا، انسان ءِ تہا انسان بوگ ءِ نزوری ہستا۔ پمے ہاترا اے امید ہرچ مردم ءَ تئی دارگی ایں کہ دیم ءِ مردم ءِ تہا کمی باں، سستی باں، کوتاہی باں۔ پمے ہاترا گوشاں، ہچ انسان اے سرزمین ءِ سر ءَ پرفیکٹ بوت نہ کاں، 100 درصد مکمل بوت نہ کاں، کامل بوت نہ کاں۔ آ البتہ شری گیشتر کہ بباں، ہرابی کمتر بباں، گڑا آ زیبائیں انسانے گوشگ بی۔ مڑاداریں گوشداروکاں، دگہ یک سوتے مئے گلیں گوشداروکاں پرماش کتگا، کئی توارا؟ شاہ جان داؤدی ءِ توارا۔ مئے گلیں گوشداروک عابدہ بلوچ اوتابادی آ گوشیت کہ اے سوتا ندر بکاں منی دوست و دزگوہار، دوست و دزگوہار ءِ، منی دزگوہارانی نام ءَ، ہما کہ منا گوش داراں، منا دوست داراں، منا سلام دیاں، ہما منی بانکیں دزگوہارانی نام ءَ ندرے بکاں و تو ہم وتی نام ءَ ندرے بکاں۔ سلامت بات ئے سنگینی گوہار عابدہ بلوچ اوتابادی۔ گپڑی بڈی و باری کلہ و پیغام منی گورا اتکگاں۔ گلیں گوشداروکانی نام ءَ گراں دانکہ آ سرپد بباں کہ آنی کلہ و پیغام منی گورا ہیراں۔ اے سوت ءَ گوشداریں، سوتاں کم کم کنیں، لک کنیں، چندے چندے کڑی گوشداریں، دانکہ شمئے آدگہ گلیں گوشداروکانی لوٹ و تما و پرماش ہم پیلہ بوت بکناں۔ کہ مارا یات کتگ، کہ مارا یات کتگ، شاری بلوچ تربتی ءِ میسج اتکگا، پشت کپتگا نصیب اللہ کلانچی ءِ، و ہمے رنگا ہوران گل ءِ میسج اتکگا، سمل حنیف ءِ کلہ و پیغام اتکا، نام چیرا نبشتہ ایں۔ اے کجام گلیں گوشداروک ءِ میسجیں، نام کجیں، نام گاریں، ناما سبرا نبشتہ بکنے، دانکہ پہ وانگا ارزانی بہ بی، ناما بہ پٹاں۔ گپڑی وہد رو پمے ہاترا تئی میسج ءِ نمبر کہ تئی میسج ءَ واناں۔ مارا کلہ و پیغام راہی کتا گوشی ماہرہ سلیم ءَ، مارا کلہ و پیغام راہی کتا سمی بلوچ ءَ، گلزمین دشتی ءِ کلہ و پیغام اتکا، دلوش وپا ءِ اندگہ بازیں گلیں گوشداروکانی کلہ و پیغام اتکگاں۔ شاہ جان داؤدی ءِ سوت ءِ وشیں، شاہ جان داؤدی ءِ وشیں توار ءَ سوتی ءِ چندی کڑی گوشداریں، پدا شمئے میسجاں گوں گشادی ءَ ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ دلا من دیاں، گوں تو محبت کناں، وتی درہیں زندگی ءَ تئی امانت کناں۔ تئی محبت ءِ سوگند منا بس دوست بی تئی جند، تئی محبت ءِ سوگند منا بس دوست بی تئی جند۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو ءَ 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من اوں شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں۔ لوٹاں اچ شما پہلی کہ سوت کپی کنگ کپت، پرچا کہ بازیں گلیں گوشداروکانی کلہ پیغام مئے گورا اتکگاں، جہد کنیں کہ آناں ہوار بگیجیں ءُ شمئے کلہ ءُ پیغام ہچ رنگا پشت مکپاں ءُ شما ہمے رنگا مارا گوشداران بے۔ اے دوستیں گوشداروک ءُ دائمی گوشداروک نصیب اللہ کلانچی، نصیب اللہ کلانچی دائما مارا یات کاں، مئے دوستیں گوشداروکے۔ ہر وہدا نصیب اللہ کلانچی گوں ما ہمگرنچیں، گوشیت کہ سلام اکبر میاں جان، چونے تو؟ ماشاءاللہ، دیوان کلکشان سک باز زیبا، سک باز ڈولداریں۔ گوں سبا ءِ مستاگ ءِ ہمراہی ءَ سلام بدے مچ گلیں گوشداروکاں۔ لوٹ عظیم بلوچ توار ءَ سوتی پرماش کنگائیں۔ لکا چہ من در چتا ترا۔ کلیں گوشداروکی کال کنگائیں، نمبر سیو نہ بوت کاں، منی بازیں نمبر موبائل ءَ مانا، نزاناں کہ سیوی نمبری کہ آ گوشداروکیں نمبریں، بلال گرگ نہ بی۔ آنی ہر پروگرام چالگائیں کنسول سرا من وت نشتگاں۔ سلامت بات ئے، ہر کسے اگاں گوشداروکے سلامت بات ئے۔ نصیب اللہ کلانچی عظیم بلوچ توار ءَ سوت پرماش کنگا، گوشی ندری بکاں پہ منی شوقیں گوہار بانک زیبا زیب ءُ بانک کئی ناما؟ بانک کارگل دشتی ناما، بانک مہرجان شوقیں برات اکبر میاں تئی ناما، منی ناما۔ بہرحال شات باتے، گل باتے۔ عظیم بلوچ پرماشے ہم شمے سرجم کنگے جہدا کنیں۔ اگاں وہد بوت، اگاں وہد نہ بوت گڑا ہچ حسابا دلا میارے۔ نصیب اللہ کلانچی شات باتے، گل باتے۔ زندے مراداں، زندے بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کنت سنگینی گوہار شاری بلوچ تربتی۔ شاری بلوچ تربتی مئے دائمی گوشداروکیں سنگینی گوہار گوشی، السلام علیکم، چونے اکبر میاں، وشیانی منگیراں باتے۔ مردم روچگ بی گڑا وتی اخلاقا ہم کمکا مے کنٹرول بکاں، پرچا کہ مردمے شریں چیز آئی اخلاقی، ہمے اخلاق شریں نامے واجہ کنت مردمارا، بے نام مردم نبی۔ سلامت باتے اکبر میاں، سلامت باتے تو ہم، شاری بلوچ تربتی، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ اخلاق سرا من یک گپے یاد ات، مولانا جلال الدین رومی وتی وہدے مزنیں مبلغ، مزنیں عالم فاضلے بوتگ۔ مولانا جلال الدین رومی ءَ گوشگی کہ اخلاق انچیں تاجے، تو اے تاجا سرا بکنے، ہر میتگ و بازار ءَ بروئے، تو ہما میتگ و بازار ءِ بادشاہ جوڑ بئے۔ مولانا جلال الدین رومی گوشی کہ اخلاق یک انچیں تاجے، تو اے تاجا سرا بکنے، ہرچ میتگ و بازار ءَ بروئے، گڑا تو ہما میتگ و بازار ءِ ہلک و دمگ ءِ بادشاہ جوڑ بئے۔ اخلاق ءِ تاج انسان ءَ را بادشاہ جوڑ کن۔ سلامت بات ئے سنگینی گوہار شاری بلوچ تربتی، زندے مراداں، زندے بہاراں بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کن، گوشی من کہودا مراد حاصل شمارا یات کنگاؤں اور لوٹاں ترا او تو گل دشتی ءَ مہلب ماہ غالباً سلام دیگائیں۔ گوشی سلام اکبر میاں، کہودا مراد حاصل شمارا یات کنگاؤں، تئی پروگرام سک باز وشیں۔ سلام بدے کلیں گوشداروکاں۔ لوٹاں ایاز حسرتا، رفیق درزیا، پورہیں داس پراز انور بلوچا غالباً سلام دیگائیں۔ وتی بیلیاں، وتی امبلاں، کہودا مراد حاصل مئے بیلی مئے امبل، دائم شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ سلام سر، من ہوران گل چا جمکا، سر تئی پروگرام سک باز وشیں۔ سلام برسیت۔ گوشی باجی مہپارا بلوچا، جی گلا، عرفان نازا، آصف مرادا، انور بلوچ ایرونکیا، سونگی پلے بکنے ساجد قادر۔ ساجد قادر منی دلا گڑا نوکیں گشندہ بی۔ بہرحال پٹ پول کنگے جہدا کنے۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں باتے۔ سنگینی گوہار ہوران گل چہ جمکا تئی مہران راہی کنگے، لک لک صد ہزار وار منت واراں۔ گل باتے، شات باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ کلوہ پیغام مارا راہی کاں، اکبر میاں من سمل حنیف، تو سلامت باتے، من مدام تئی دیوانا گوں دل ءَ گوشداراں۔ زندگی یک قیمتی سوگاتے اللہ مارا داتگ، بایدیں کہ ما وتی زندگی ءَ پہ ڈولے بسینگاریں۔ باز وش، باز زیبا۔ گوشی زندگی یک برے کیت، مدام زندگی نبی۔ سلام بدے انور ایرونکیا، رفیق پٹانی، پٹانی زامرانی۔ برحال، گوشی دزگوہار منی گلناز ءَ، دردانک بالگتری ءَ، نسیمہ سبزل ءَ، کلیں گوشداروکاناں سلام بدے۔ تئی سلام سر بوتاں سمل حنیف، شات باتے، گل باتے، زندے مراداں، آ زندے بہاراں باتے۔ آ گوشی قصہ منی زندے، قصہ منی زندگی، زندے زندگی تو شر گندے۔ چون گوستگاں ساہت مئے گوں آئی ءَ، محبت انچو انچو دنیا گوست، مئے ہبر پہ سانگا رست۔ اے گلبن شعرے نبشتہ کتا، ما ردانک رنگ ءَ وانگانی۔ و من دلا امیتی کشت، پم منا پری ہم نشت۔ عمر چنچو دلکشا، درائیں زندگی وشا۔ و زیارت ءِ روگ ہورا، گیش کان دل ءِ دورا۔ ما شتیں پہ ملاہا، ہم سفر ہما راہا۔ یات کناں وشی آ گوات پمن عکس کشی، ندر پہ نصیب اللہ ءِ ناما۔ کیا نبشتہ کتا، نام نبشتہ نہ ایں۔ نزاناں کہ چہ کجا میسج کنگا ایں۔ بانکیں گوہارے، واجہیں براتے، ہر کسے شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے، دائم لنٹانی سرا بچکندگ تالان باتاں۔ سر، السلام علیکم سر، من ماہرہ سلیم چہ کلک سورانی، زامرانی بازارا شمارا یات کنگا اوں۔ سلام بدے مات درگلا، واہگ جانا او منی مات آشا۔ تنویر نظر توارا سوتی پلے بکاں، ندری بکاں صدف عمران و واہگ جان ناما، سلامت باتے۔ تو ہم سلامت باتے سنگینیں گوہار ماہرہ سلیم، زندے مراداں زندے بہاراں باتے۔ میسج سک باز گپڑی بڈی و بارے پشت کپتگ۔ سوتی چندی کڑی گوشداریں۔ نثار میجر جتوی آفرین سمرین۔ او گوشی لالا اکبر جان مرچی کمو دست گٹ بوتگاں۔ نام کجا نبشتہ؟ نام چیرا نبشتہ کتا۔ گلزمین دشتی، ہوران، نازش بلوچ، رخسانہ سوالی، ناہلہ دشتی۔ کلیں گل گوشداروکانی کلوہ پیغام منی دیما ایراں۔ و ہمے رنگ زہرہ بلوچ، صائمہ بلوچ کلوہ پیغام اتکگو مارا سر بوتا۔ گلیں گوشداروکاں سوتی پرماش کتا خیر جان باکری ءِ وشیں توارا۔ گلیں گوشداروکانی اے پرماش ءِ پدا خیر جان باکری ءِ لوٹا، شمے لوٹا خیر جان باکری ءِ وشیں توارا شمے گوشانی ندر کنیں۔ سنگینی گوہار زہرہ بلوچ و صائمہ بلوچ ندر کنگاں وتی ناما، وتی ہما زیبائیں دزگوارانی ناما کہ دائم آہانا سلام دیاں، آہانا دوست دارنت و گوش داراں۔ خیر جان باکری ءِ سوتے چندی کڑی گوشداریں، پدا میسجانی نیمگا کاں۔ مارا کلوہ پیغام راہی کاں، گوشیت کہ من ماہرہ سلیم شمارا یات کنگا اوں، چہ کلگ زامرانی بازارا، سلام بدے مات درگلا، واہگ جانا، منی مات آشا۔ تنویر نظر توارا سوتی پلے بکاں، صدف عمران واہگ جان ناما۔ سلامت باتے سنگینی گوہار ماہرہ سلیم، تئی مہرانی راہی کنگے۔ لک لک صد ہزار وار منت واراں۔ شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ اے کلوہ پیغام مارا راہی کاں، گوشی من سمی بلوچ شمارا یات کنگاؤں۔ السلام علیکم برات اکبر، تو ہر وہدا شات و گل باتے۔ تئی مراگش کنگے انداز منا سک باز دوست بی۔ سلام پہ کلیں ریڈیو ءِ کارندہ۔ نور خان بزنجو ءِ توار ءَ سوتی پلے بکاں۔ دل کے شپ انتظارا۔ گوشی ہمے بی برات، یا غالباً دگہ سوتی بی، الما شنگ و تالان بکنے۔ سمی بلوچ سنگینی گوہار نور خان بزنجو ءِ پرماش پیسرا ہم اتکگا۔ نور خان بزنجو ءِ سوتے ما شیڈول کتا۔ امید کشیں کہ شمارا دوست بی۔ سلامت باتے، گل باتے، سنگینی گوہار سمی بلوچ، شات باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ اے میسجاں واناں، میسجاں کم کمتر کناں۔ پدا گڑا نور خان بزنجو ءِ توار ءَ شمے گوشانی ندر کناں۔ کلوہ پیغام مارا راہی کاں، کے راہی کاں؟ دلوش وپا اپتاری اورماڑا گوشی، السلام علیکم اکبر میاں، مراگش سبا ءِ مستاگ، کلکشان سک باز زیبا ہن، ڈولداراں، تئی شیرکنیں گپ مارا سک باز دوست باں۔ مارا شمارا کلیں گوشداروکاں رمضان شریف ءِ 22می روچ مراد بات۔ کلیں گوشداروکاں بایدیں کہ ما کسی دلا ناراض مکنیں، مبارکی رمضان شریف ءِ ماہ ءَ۔ دلوش وپا اپتاری اورماڑا، تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ گل باتے، شاد باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ کلوہ پیغام راہی کاں گوشی، سلام لالا اکبر میاں، من گلناز بلوچ، شمارا یات کنگا اوں مدام۔ تئی مراگشا من گوں دل ءِ حب ءُ واہگاں گوش داراں۔ سلام پہ برات انور بلوچ ہیرونکیا، آصف مرادا، ہرگل دشتیا، سمل حنیفہ، انل دشتیا۔ سلامت بات ئے سنگینی گوہار گلناز بلوچ، شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں زند ءِ بہاراں بات ئے۔ کلوہ پیغام راہی کاں گوشی، ہائے لالا اکبر جان، ہائے لالا اکبر جان آئی ٹو، گوشی من مرچی کمو دست گٹ بوتگاں، بلے پدا ہم تئی مراگشا گوشدارگا ہاں۔ او مراگش ماشاءاللہ سک باز وتی ڈولداریں، وتی مٹ وتیں۔ سلام ٹو آل لسنر، سلام بدے۔ گوشی استاد خلیل سہرابی ءِ توارا سوتے الما پلیم بکاں، موسم ءِ لنٹانی سرا بچکندے اثر بکاں۔ منی جندے پرماشا، پدا تو پرماش کنے گڑا چون بکناں؟ الما دیگ کپی، جہد کناں۔ خلیل سہرابی منی فیوریٹ سنگر، دل دوستیں گشندہ ایں، انور رحیم ہمے رنگا و بازیں گلیں گشندہ ہستاں۔ گوشی، موسم ءِ لنٹانی سرا بچکندے ہبر بکاں، ندرے بکاں تئی ناما من عرفان ناز۔ عرفان ناز سلامت باتے، عرفان ناز دائم شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ نام تو چیر چیرگا نوشتہ کتا۔ تئی نمبر چونا منی کرا سیو بوتا، بلے پیسرا ما بنداتی گپاں گوشت کہ منی آ موبائل ءَ بہرحال یک جیڑہ یا گپتا، دگہ موبائل من گونی، بازیں گل گوشداروکانی نمبر ہما موبائل تہا سیو آں، منی سماں گیشتر کم کانٹیکٹ مانا۔ دیمترا مارا کلوہ پیغام راہی کاں گوشی سر سوتے لیول کمو بڑائین، سوتے لیولا کمکا بڑائین۔ انجینئر محمد الیاس بلوچ گوشی وتے کارا۔ غالباً الیاس بلوچ صاحب گوشگائیں۔ سلامت باتے، گل باتے، زندے مراداں زندے بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کاں، گوشیت کہ من، کے گوشیت کہ من سمرین بلوچ چہ سولانی گرکوپا۔ سلام اکبر میاں، دائم سلامت باتے ماشاءاللہ۔ دیوان سبا مستا کلکشان سک باز ڈولداراں۔ گوشی کہ استیں وہد و زمانگا، پیشترے وہد و زمانگے توکا سک باز پرکیں، غالباً وقت بدل بوتگ و گوشی سانگ بوتا و مرچی مردم سجہیں، بہرحال سکا سرپد نہ بوگاں۔ سمرین سلامت باتے، گل باتے، ہرچی نبشتہ کتا، زیبا نبشتہ کتا، شات باتے، گل باتے، زندے مراداں زندے بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کنت، گوشی من آپرین سری کلگی شمارا یات کنگوں، برات چونے جوڑ وش، دائم سلامت باتے۔ سلام بدے درستیں گوشداروکاں، سنگینی گوہار آپرین سری کلگی تئی مہران راہی کنگے، لک لک صد ہزار وار منت واراں۔ نثار میجر جتوی جت بلنگورا مئے دوستیں گوشداروکیں حافظ ساجد جتوی ءِ ہمراہیا۔ گوشی اگاں ما مردمی بنداتی گوستانک ءَ بچاریں و اودا مردم و جناوریں نیام ءَ ہچ پیمیں تپاوت و پرکے نہ بوتگ۔ اے زانت و زانگ ءِ بربردیں کہ مردم چہ جناوری زند ءَ در اتکگ و چشیں زمانگے ءِ سریں۔ اگاں مرچی ہم دنیا ءِ تہا ہما راج و مہلوک کہ پدمنتگاں، آہانی پدمنتگی ءِ مستریں سبب بے زانتی۔ ہمے پیم ءَ بلوچ راج ہم ایندگہ راجانی لڑا ہواریں و بلوچ ءَ لوٹیت کہ آ گیشتر بوانیت، مئے راجدپتر زندگ بوت بکاں، مئے زبان و لبزانک زندگ بوت بکاں، گڑا مارا ہوش و سما کنگی انت و گوں وانگ و زانگا ہمگرنچ بوگی انت۔ پدمنتگی ءِ کشک جنگی نہ انت۔ گوشی نور صاحب، تئی زبان پہ راج ءَ ہمگرنچ بات، سلامت باتے۔ سلامت باتے نثار میجر جتوی، حافظ ساجد جتوی، شوقیں لبزانی، زیبائیں لبزانی نبشتہ کنگ۔ پروگرام سبا ءِ مستاگ ءِ ہمراہی ءَ کلکشانی تہا بہر زورگ ءِ تئی لک لک صد ہزار وار منت واراں۔ گل باتے، شات باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ گلزمین دشتی سنگینی گوہار نبشتہ کنت کہ ہمک انسان کہ دنیا ودی بیت، آئی ءِ باطن ءِ زرا بازیں کرد ودی بیت۔ ہما مردم کہ وتی کرد ءِ ارزشت و بستار ءَ زانت، وتی کرد ءِ دیما آرگ ءِ جہد ءَ بکنتی۔ اے رنگیں مردم چہ مرگ ءَ پد اوں نمیران باں۔ زند ءِ شرتریں کرد آئی ءَ چہ مرگ ءَ پد ہم آئی ءَ نوکیں زندے بخشیت و آئی ءِ چاگرد و آئی ءَ مدام گوں شریں لبزاں یات کن۔ باز وش، باز زیبا۔ سلامت باتے سنگینی گوہار گلزمین دشتی، زند ءِ مراداں زند ءِ بہاراں باتے۔ نازش بلوچ کلوہ پیغام راہی کاں، گوشیت کہ سنچ و لائقی چیر و اندریں بازیں مردمانی تہا ہستیں۔ سنچ و لائقی مردم ہما وہدا زانت وتی ٹیلنٹ ءَ پیش داریت۔ مئے کرا ٹیلنٹ کس نہ چاریت، شری چارگ نہ باں۔ میڈیا کہ بہ بیت، مردم ءَ موہ بدیاں۔ مئے کرا چشیں مردم نیست کہ انچیں عینکی چماں بکاں کہ ہرابی ءِ ہمراہی ءَ شریاں ہم بچاری۔ بالکل باز وش، باز زیبا۔ گوشی ٹیلنٹ ءَ کس نہ چاری، مئے تہا سنچ و لائقی نیست و ہر چیز ءَ ما پشت کپتگاں۔ من لوٹاں وتی تہا سنچ بیاراں۔ سلامت بات ئے سنگینی گوہار، شوقیں لبزانی زیبائیں گپانی نبشتہ کنگ راہی کنگ ءِ، نازش بلوچ۔ چوناہا مردم گیشتر تو راست گوشے، ما گیشتر مردمانی ہرابی، مئے انچیں عینکاں کہ ما مردمانی ہرابی مارا گندگ ءَ کاہاں، بلے شری مارا کم گندگ ءَ کاہاں۔ گڑا الم انت کہ مردم مردم ءِ ہرابیاں اگاں چاریت، بلے جاگہ جاگہ ءَ کلا کلا ءَ مردم ءِ شریاں ہم چمی چمی بجنت گوں۔ سلامت بات ئے، شات بات ئے۔ شوقیں لبزانی نبشتہ کنگ ءِ تئی لک لک منت واراں۔ سلام، من بانڑی چہ بلنگور ءَ تئی مراگش ءَ دلگوشاں۔ منی گوشی سلام دے کلیں گوشداروکاں تنویر نظر ءِ توار ءَ۔ موسم گوشے کہ دلکشیں ندری بکن پہ تئی نام ءَ، منی نام ءَ۔ سلامت بات ئے سنگینی گوہار، بانڑی چہ بلنگور ءَ۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کناں دوستیں گوشداروک شمسہ بالاچ، بلال بالاچ و جمال بالاچ۔ اے گل گوشداروکانی لک لک منت واراں۔ شمسہ بالاچ، بلال بالاچ، جمال بالاچ ءَ مارا یات کناں۔ پروگرام سبا مستاگ کلکشان ءَ دوست داراں، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کن نائلہ دشتی، اے گوشی چہ دشت ءَ شمارا یات کنگ ءَ مراگش دلگوشاں۔ شاری بلوچ ءَ بگوش کہ من زہراں، زہراں تو بیا سلام گوشداروکاں لوٹ نہ کناں۔ نزاناں سرپد نہ بوتاں، شاری بلوچ ءَ گوشگا یا دگری ءَ گوشگا۔ سلامت بات ئے، زہر مبو، زہر بوگ شریں عملے نئی۔ سلامت بات ئے نائلہ دشتی، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ مارا کلوہ پیغام راہی کتا، کے راہی کتا، گوشی سلام سر، من اوران گل چہ جمک ءَ شمارا یات کنگا اوں۔ او غالباً شعرے نوشتہ کتا کہ راہ تئی گیوار نداں، کپ دلارا کار نداں، نشتگ سنگ ءِ سیاہاں ماں اوست ہزانگ بار نداں، بیم منی انچو رستگ کس منا بیہار نداں، آس چہ باسکاں رستگ بی، رخصت بی، تیر کمان بستار نداں، ہر رو مراں و زندگ باں، ہر رو منا کس بار نداں، دنیا مئے چماں کپتگ، میر سلامے یار نداں۔ میر عمر میر ءِ غالباً شعرے نبشتہ کتا سنگینی گوہار ءَ، ہوران گل۔ او ہوران گل چہ جمک ءَ تئی مہرانی راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ عابدہ بلوچ اوتابادی کلوہ پیغام راہی کاں۔ گوشیت کہ پروگرام کلکشان ءَ ما گوشدارگاں۔ پروگرام کلکشان زیبائیں چو سبا ءِ مستاگ ءِ وڑا۔ عابدہ بلوچ اوتابادی تئی مہرانی راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ بازیں گل گوشداروکانی کلوہ پیغام منی دیما ہیراں۔ نورکان بزنجو ءِ سوتے ایش پسند لوٹ شمے جندیگاں، چندی کڑی گوشداریں، پدا میسجاں ہوار گیجگ ءِ جہد ءَ۔ دل ءِ بند مارنگیانی دیدار۔ شیدایاں چو شے مریدا، منی دل ءِ بند مارنگیانی دیدار۔ من بی ترک و داں بی تواراں، من بی ترک و داں بی تواراں، منی چمانی ارس نداراں۔ ہلے۔ پدا کائیں شمئے میسج، دانکہ شمئے میسج ہوار گیجگ بہ بنت۔ دراج بریں کلوہ پیغامے مارا راہی کتا۔ گوشیت من آر گل زامرانی چہ زامران نلوچ ءَ شمارا یات کنگوں۔ پروگرام کلکشان وتی مٹ و درور وتی، من مدام گوں سہب ءِ سارتیں سمینے ہمراہی ءَ کلکشان پروگرام ءَ گوش داراں۔ دیمترا نبشتہ کہ گم جتیں زرد تاہیر دیاں۔ چہ کلکشان پروگرام ءَ من بازیں زانت و سرپدی دربرتگ۔ کلکشان پہ من یک استادے دروشمائیں، تبک روچ من چہ کلکشان ءَ زانان و سرپد باں و زانت و سرپدی زوراں۔ اگاں کلکشان پروگرام ءِ آواز یک روچے ءَ اش مکناں، تاں ہمے ماراں کہ من یک چیزے شمشتہ۔ کلکشان چہ مہراں سرریچیں پروگرامے، کلکشان زانت و سرپدی ءِ پریں درپے۔ باز وش، باز زیبا، باز ڈولدار، تاجگیں بلوچی، انچیں تاجگیں بلوچی کہ دپا رچوکاں۔ شات باتے سنگینیں گوہار غالباً آرگل۔ گوشی مئے وشبہتی ایں کہ مارا کلکشان ءِ دروشما مہروانیں استادے دست کپتگ۔ بلے بگندے آ دگہ کمپیئر استاداں، بلے من استادے نہ اوں۔ اگہ تو منا گوشگائے، گڑا من وتی استادی ءَ نہ مناں، پرچا کہ من شاگردے آں، چہ شما سکگاں، کتاباں چہ سکگاں، چہ وتی سینئر ءَ سکگاں، انگہ کہ سکگ ءِ عمل ءَ استادی ءِ کہ قد ءَ کاہاں، گڑا شمارا گوشاں، نبشتہ بکنے استاد اکبر میاں، بلے انو نہ، انو شاگرد اکبر میاں۔ آ دیمترا گوشیت کہ کلکشان پروگرام ءِ درائیں کارندہ قابل قدراں، بالکل نابودتریں مردم مناں۔ ما مناں اے گپا۔ گوشیت کہ پمن یک استادے ءِ دروشم ءَ کلکشان پروگرام بالکل سلامت بات ئے، گل بات ئے سنگینی گوہار آرگل زامرانی چہ زامران نلوچا تئی مہرانی راہی کنگے لک لک، صد ہزار وار منت واراں۔ کلوہ پیغام راہی کنت گوشی، السلام علیکم اکبر بی، من زکریا بلوچ تاپلو زامران ءَ۔ باز وشیں سلام بدے کلیں گوشداروکاں، کلیں گوشداروکاں سلام سر بوتاں۔ زکریا بلوچ تاپلو زامران تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ گوشیت کہ نصیب اللہ کلانچی گوشی، ندر بکاں آرگل دشتی اکبر میاں تئی ناما۔ اے شپ گوں سہب ءِ استالاں سستا، کودکیں دل تئی ہیالاں سستا، دل گماں پہ بہا زرتگ۔ گوشی دیمترا نیاد ہما موسماں بستگ، ماہ و سالاں بلکیں بستہ، تئی ترانگ و زہیراں دل جاگہیں، زہیرانی کتاب شانتلا گوں بالاں درتہ، اے شعر پہ تئی ناما ندریں، شات گوں وتی گالاں بستہ۔ سلامت بات ئے نصیب اللہ کلانچی، شات بات ئے، گل بات ئے، زندے مراداں، زندے بہاراں بات ئے۔ دائما کنداں بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کاں گوشی، سلیم جان من شمارا یات کنگوں، نصیر احمد، کنڈی لک، کنڈی لک ٹاور یا نامگی ٹاور نام نہ گوشاں، پدا کمرشل جوڑ بی، شمارا یات کنگا۔ سلامت بات ئے، سلام بدے کلیں گوشداروکا۔ سلیم جان، نصیر احمد شمئے مہرانی راہی کنگے لک لک، کنڈی لک شمئے مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زندے مراداں، زندے بہاراں بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کاں، سلام من بانڑی چہ بل نگورا شمارا یات کنگا۔ او ہمے رنگا دیمترا نبشتہ کنت کہ من ناہلا شمارا دشتی یات کنگا۔ بیا زیارت ءَ، بہرحال لہتے گپاں گوشگی نیاں، دلاں مکنے۔ شات بات ئے، گل بات ئے، اے پرسنل کلوہ پیغام دیگ پروگرام تہا چو مناسب نہ لگی۔ پرسنل یکی دومی ءَ را میسج داں تو ادا بیا، زیارت ءَ بیا، چو مناسب نہ ایں۔ بہرحال، دلا مکنے، شات بات ئے، گل بات ئے، زندے مراداں، زندے بہاراں بات ئے۔ السلام علیکم اکبر جان، چون ئے تو؟ من تئی کستر ماہپری چہ جمکا، تئی دیوان لاجواب ایں۔ سلام سر بکاں کلیں گوشداروکاں۔ اکبر جان دائم سلامت بات ئے۔ نثار میجرا، حافظ ساجدہ، سنگینی گوہار ماہپری چہ جمکا تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زندے مراداں، زندے بہاراں بات ئے۔ کہ مارا کلوہ پیغام راہی کاں گوشی، ماشاءاللہ، ماشاءاللہ، لالا اکبر تئی گپ ءِ انداز سک باز جوانیں، منا سک، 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 سک باز تو سک نبشتہ کتہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، لالا اکبر تئی گپ ءِ انداز سک، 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 سک باز وشیں، من درسیں سکاں یک جاگہ گوشگاں، گوشی گپ منا سک دوست باں، دائم شات بات ئے، سلامت بات ئے۔ من جی گل، سنگینی گوہار جی گل، سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، ترا مئے انداز دوست بی، اے تئی وتی مہراں، گوشی ما ترا استاد گوشاں، تو وش بے کہ زہر بے، مارا تئی گپاں سرپدی رستہ۔ شما گوشے، بلے من وتی استادی ءَ ہچ حساب ءَ نہ مناں۔ من شاگرداں، شمئے ہم شاگرداں، چہ شما ہم سکاں، چہ ریڈیو ءَ سکاں، چہ کتاباں سکاں، چہ وتی سینئراں سکاں۔ ما کجام سوت شنگ کو، کجام شنگ نہ کو، عظیم بلوچ توارا سوت ءِ چندی کڑی گوشداریں۔ پدا شمئے پشت کپتگیں میسجاں ہوار گیجیں، چاریں کہ کئی پرمائشت پشت کپتگ، آئی ءَ ہم ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ موسم منا پہل کن منی دستا ہچ نبی، نازاں پارس شل کن منی دستا ہچ نبی۔ بس نشتگاں پہ حاجتے موجیں دمانیا، بس نشتگاں پہ حاجتے۔ پدا کائیں شمئے میسجانی نیمگا، کلوہ پیغام مارا راہی کاں دوستیں گوہار، سنگینی گوہار امبر حسین چہ ہوت آباد ءَ، مئے دائمی گوشداروکے امبر حسین نبشتہ کنت کہ پروگرام سبا ءِ مستاگ ءِ ہمراہی ءَ کلکشان پروگرام سک باز زیبا، سک باز ڈولدار و سک باز ماناداریں پروگرامے۔ چری پروگرام ءَ ما بازیں چیزے در برتہ، بازیں چیزے سکتگ۔ شمئے مہر سلامت باتاں۔ سنگینی گوہار امبر حسین چہ ہوت آباد ءَ تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منتواراں۔ گل باتے، شات باتے، زندے مراداں زندے بہاراں باتے۔ سلام، من گراناز بلوچ چہ پلیں اے کلانچ ءَ شمارا یات کنگا اوں۔ سلام بدے کلیں گوشداروکاں۔ گوشی مارا سک باز پروگرام کلکشان دوست بی۔ گوشیت کہ تئی بے پشتی ساز ہم سک باز وشیں۔ بیک گراؤنڈ ساز ءَ گوشگائیں کہ ہمے چلگائیں، شمارا اے ساز دوست بی، الما اے ساز ءَ گوش بدارے۔ گوشی انور بلوچ چیرونکی کلیں گوشداروکاں لوٹ وشیں تئی آوازیں۔ سلامت بات ئے گراناز بلوچ، سنگینی گوہار، زند مراداں زندے بہاراں بات ئے۔ مڑاداریں گوشداروکاں، گڈ سرا خلیل سہرابی ءِ وشیں توارا، کلیں گوشداروکاں نزاناں کیا پرماش کتگا، کلیں گوشداروکیا پرماش کتگا۔ موسم ءِ لنٹانی سرا، منی دلا ہو، عرفان ناز، عرفان ناز تئی پرماش۔ و پدا منی فیورٹ سنگر، دل دوستیں گشندہ خلیل سہرابی ءِ وشیں توار ءَ چندی کڑی گوشداریں، پدا پروگرام ءِ ہلاسی ءِ جارا جنیں۔ شمارا ساز دوست بی، کمکا ساز آؤں گوش۔ زاناں تئی زلف ءِ وشبو پیداکیں، زاناں آنی زیمرے پلاں گوں سفر بکاں، زاناں تئی زلف ءِ وشبو۔